السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ تبارک و تعالی ءِ مہربانی ءَ چہ اللہ تبارک و تعالی انسان زندگ کتا اور انسان ءِ زندگ کنگ ءِ واسطہ اللہ تبارک و تعالی انسان ءِ رزق روزی ءِ اہتمام و انسان ءِ ہما ترتیب بنائینتا انسان ءِ رزق ءِ واسطہ۔ تو آہانی ورگ ءِ لہتی آداباں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ورگ ءِ آداباں چہ شرتریں آداب اور بہتریں آداب اور اولی آداب ہمشی کہ انسان اللہ تبارک و تعالی ءِ نام ءَ بگیپت۔ وقتی کہ ورگ ءَ دیما کاں، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ یک گونڈوی اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ کرا ات، عمر رضی اللہ تعالی عنہ، عمر بن سلمہ رضی اللہ تعالی عنہ، وقتی کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم کرا آیا وتی ورگ لوٹے وا، گڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم آ تعلیم دا ورگ ءِ، ورگ ءِ آداب گوشتن، گوشتی سم اللہ، اللہ ءِ نام ءَ بگر، بسم اللہ بکن۔ بسم اللہ بلاہیں فائدہ، بلاہیں فضیلتے۔ آ ورگ ءَ کہ بسم اللہ کنگ بی اور بسم اللہ گوشگ بی، آ ورگ ءِ سرا آ شیطان اودا گون نہ بی۔ حدیث ہستیں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم یک روچے نندوکا، گڑا یک گونڈوی جنکوی ات، گڑا ورگ ءِ توکا دست مان کو، گڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ دست داشت۔ چہ آئی ءَ چہ بعد پدا یک مردمے اعرابی، جنگل ءِ مردمے اتک، آئی ہم ورگ ءِ واسطہ دست ایر کو، گڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ دست داشت۔ فرمائینتی کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ کہ ایشاں وتی ورگ دست ایر کو، شیطان ءَ لوٹے کہ ورگ ءَ وتی واسطہ شر بکن، پرچہ کہ ایشاں بسم اللہ نہ کو تو من ایشانی دست چمشا داشت۔ پدا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم بسم اللہ کو تو ورگ وا۔ ہمے وڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم یک روچی کندت، بچکندتی۔ گڑا صحابہ جست کو، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم تو چے بچکندے؟ فرمائینتی کہ اے شخص یک انی ورگ ورگ آیا، بسم اللہ نہ کو، بسم اللہ بے حالا، اور آخری لقمہ بسم اللہ کو، شیطان ءَ پدا وتی سجیں ورگ شانتاں الٹی کتاں۔ مطلب چی کہ ورگ ءَ انسان دیما کاں، ورگ ءَ شروع کاں، بسم اللہ بکاں، شیطان چہ آئی ءَ چہ، ورگ ءَ چہ محفوظ، آ ورگ ءَ شیطان دخل اندازی کت نہ کاں۔ دگہ حدیث توکا ہستیں، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمانی کہ تقریباً شش مردم ءِ ورگ ءِ اندازہ ما دیما اتیں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ، گڑا یک مردمے اتک اچانگی ای ورگ سجیں دو لقمہ ءَ کتاں۔ گڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اگر ایشی ءَ بسم اللہ بکتیں، ای سجیں ورگ مئے واسطہ درستانی کافی تاں، بلے ایشی ءَ بسم اللہ نہ کو۔ دومی ادب ورگ ہمشی کہ انسان وتی دیما چہ بوا۔ دستا اینگو آنگو مکاں، بس وتی دیما چہ بر۔ پرچا کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، وکل مما یلیک، وتی دیم ءِ نیمگا چہ بر، اینگو آنگو مور۔ پرچا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ورگ ءِ توکا برکت نازل بی۔ اللہ تبارک وقتی کہ برکت توکا نازل بی تو چپ و چاگردا کشا تو ورے، وتی دیما ورے، آ برکت پشت کپی۔ ہمے وڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ راستیں دستا بور، وکل بیمینک وکل مما یلیک، وتی راستیں دستا چہ بور۔ اور راستیں دستا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم واجہ ہمیں گوشت کہ شما چپیں دستا چہ مورے، پرچہ کہ شیطان چپیں دستا وا۔ تو ہمے وڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم یک مردمے چپیں دستا ورگا، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم نصیحت کو کہ تو راستیں دستا ور۔ گوشتی اللہ ءِ رسول ما طاقت نداراں، تکبرا چی، مزنیا چی گوشتی۔ گڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ لا تستطیع ابدا، تو ہچبر طاقت مداراتے۔ اللہ ءِ رسول بددعا کو، آئی دست ہشک بی۔ مطلب چی کہ انسان راستیں دستا وارتیں، چپا موار، پرچہ کہ شیطان چپا وارتیں۔ ہمے وڑا ورگ ءِ آدابانی توکا یک بلاہیں ادبے ہمشیں کہ ورگ ءَ ہچبر عیب مدے۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم وقتی کہ ورگ دیما اتک، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دلا کشے وارتی، اگر وش نبیت واجہ عیب ندا۔ بی بی عائشہ یا ایدگہ صحابہ فرمائنا کہ اللہ ءِ رسول عیب ورگ ہچبر ندا۔ تو ہمے وڑا ورگ ءِ آدابانی توکا بہتریں آداب ہمشیں کہ انسان ورگ ءَ چہ بعد اللہ ءِ شکر ادا بکن۔ حدیث ہستیں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ حدیث صحیح حدیث ہے کہ اللہ تبارک و تعالی چا بندہ چہ راضی بی کہ آ لقمہ ورگ وا، لقمہ یا دپاری ورگ وا یا گٹی آپ وا، اللہ ءِ شکر ادا کن، بسم اللہ کن، پدا اللہ ءِ شکر ادا کن، اللہ تبارک و تعالی چہ آئی ءَ چہ راضی بی۔ تو ہمے وڑا ورگ ءِ آداباں چہ یک ہمشیں کہ ورگ ءَ چہ بعد انسان ورگ ءَ فارغ بی، گڑا دعا بوانی، کمتریں دعا، کستریں دعا الحمدللہ۔ اور یک حدیث توکا کہتے ہیں فضیلت زبردست ہیں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہر مردمے ورگ ءَ چہ بعد ای دعا بوانی، الحمدللہ الذی اطعمنی هذا ورزقنی من غیر حول منی ولا قوة، اللہ غفر له ما تقدم من ذنبه، اللہ تبارک و تعالی آئی سجیں گناہ معاف کن۔ تو ای ورگ ءِ لہتی آداب تاں کہ ما شما مسلمان بایدیں ای چیزاں بزانیں، بسمجھیں۔ شریعت اسلام ءَ مارا ہنچو نماز سوج داتا، ہنچو زکات گوشتا، ہنچو جہاد گوشتا، اے دگہ عمل گوشتگاں۔ اے معاشرتی زندگی توکا ورگ ءِ آداب، ورگ ءِ مارا اللہ تبارک و تعالی پاکیں پیغمبر گوشتگاں گو۔ اور اللہ ءِ مہربانی چی اللہ وت گوشی، کلوا من رزق ربکم واشکروا لہ۔ اللہ تبارک و تعالی داتگیں رزقاں بورے، اللہ ءِ شکر ادا بکنے۔ تو ای تمامیں بسم اللہ کنگ، راستیں دستا ورگ، وتی دیما چی ورگ، اللہ ءِ تعریف کنگ، ای بہترین چیزاں شیطان چی مردم بچی۔ اور ہما ورگ کہ تو ورے آ فائدہ مند بی تئی واسطہ، شیطان چہ آئی چی دیر بی۔ اللہ تبارک و تعالی چی دعائیں کہ اللہ رب العالمین مئے شمئے رزق روزگان توکا برکت بدا اور اللہ رب العالمین مارا شمارا زندگی توکا حلال روزی کے کمائنگے ورگے توفیقا بدا۔ آمین یا رب العالمین۔